السلام علیکم، السلام علیکم پاکستان، میں تساں نا خاطردار اللہ دتہ گجر، شان پٹھوار چینل تکنے رہوے، ہسنے رہوے، وسنے رہوے۔ سارے سنگیاں دوستاں کی بہت بہت سلام۔ صبح نا ٹائم ہے، صبح نا سادہ ناشتہ جڑا اساں نا ہونا دیہاتاں وچ کیتا جانا، بالکل سمپل جا۔ او تو ناشتہ کرنا، اج صبح ناشتے نا ٹائم ہے۔ اس بعد گجرخانے نا ٹور ہے، گجرخان جاساں، عدالت وچ کم ہے، نادرا نے دفتر کم ہے، یونین کونسل وچ کم ہے، تحصیل آفس وچ کم ہے، ساری دیہاڑی کماں وچ گزرسی۔ اے نکا جنا تکو نال ہے، اے پیا اپنا ناشتہ کرنا، دودھ پیا پینا، تے میں آکھیا چلو تساں کی ناشتہ کرن لیا شیئر کرنے آں۔ اساں نال ہی رہوے، اساں نا تساں نا اپنا ایک چینل ہے، شان پٹھوار چینل۔ عام جڑا صبح نا ناشتہ جی، نارمل ناشتہ جڑا ہے، مکھن نال کیتا جانا۔ جڑی روٹین نال میں کرنا، باقی تے ہر بندے نا اپنا طریقہ کار ہے۔ نال بھنڈی پکی۔ ہاں، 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 ہاں۔ تے پانی نا گلاس، سادہ پانی۔ صبح صبح اے نرنے منہ، اس نرنے پیٹ اساں جس کی آخنے آں، اے تقریباً دو ہی گلاس پینا چاہینا ہے۔ میں پی چکیا تے ہن ناشتہ کرن لیا۔ اے جوان وی نال ہے اساں نے، اچھو اج ناشتہ کراں تساں کی۔